اے درائیں انسٹرومنٹ جتا ہاں۔ مرچیگیں نوجوانیں گشندہ ہمشانی توکا موڈیفائی کنگا ہاں، مطلب ہمائی توکا یک نوکیت آرگا ہاں۔ آ جوانیں چیزے نوکیت آرگ۔ لہتیں نشے کہ دگہ سازاں زورگا ہاں، مطلب آ مئے وتی ہچ نہ ہاں۔ اگاں میں ہمیں سرپد بوتگیں کہ وتی اگر ساز بھی، وتی کلچر بھی، وتی کوئی بھی چیز بھی، اے توکا اگر تو موڈیفائی کنے یا خوبصورت کارے، جدت کارے، آ تو بدیں چیزے نہیں۔ بلے دومی ءَ تو ڈائریکٹ زورے وتی وجود ءَ گار کرے۔ آ چنچو نقصان تو دے۔ اے درمیان ءَ و ہمے روچاں نا؟ جی۔ چہ راگ راگنی و مئی و نا، ہاں۔ مئی زہیروکاں۔ جی۔ انچو کہ پیسرا من گوشت۔ ہاں۔ تو چونکہ زہیروکانی گوشگ یا سکگ گران ہے۔ اور زہیروک نہ یونیورسٹی جاگہ وانینگ بیت، نہ انچیں کلبے ہے کہ تو گوشے من رواں ودا سکاں نا۔ ہاں۔ ورنا کسے مجبور بیتگاں کہ آ راگ راگنی نیمگا بروان۔ ہاں۔ باجا مئی ساز نہ ایں۔ ہاں۔ اور کسے ستار مئی ساز نہ ایں، کی بورڈ کسے مئی نہ ایں۔ بلے لہتے انچیں انسٹرومنٹ ہستیں کہ آ نے انٹرنیشنلی ہر کس کسے ہاں، ہاں، ریکوگنائز ہاں، دنیا ہاں، زانت۔ ریکوگنائز ہاں، ہر قوم آ کسے۔ ہاں۔ بلے چنچو آواز خوبصورتی کے سرود آ، ہاں۔ تمبورگ آ یا دنلی آ، نلا، ای باز کسے بہترین سریلی کسے شانی آواز ہے نا۔ ہاں۔ پروفیسر ژاندرین، ہاں۔ کہ وت شاید فرنچی، آئی گوشی من 30 سال نشتگاں سراوان ءَ سرود سکتا۔ ہاں، باز زبردست۔ 30 سال۔ ہاں۔ آ گوشی جب تک 30 سال ءَ نے من کمانچہ جنگ فلانا سکتا، انچو گران سرود ہے۔ ٹھیک ہے نا؟ تو ما یک بری مایوس بیتیں، ما مایوس بیتیں، ما چارے کلاسیکل کسے شاعری، کلاسیکل میوزک کسے، ای درو تباہ بیگ روگا ایں۔ کمال خان ءَ رند، جام احمد ءَ، غلام قادر ءَ، قادک ءَ وغیرہ وغیرہ۔ بلے ڈاکٹر صاحب، خوشی ءِ گپ اش ایں، ہنی اگر تو ایرانی دشتیاری ءَ بروئے یا کلاچ ءَ گوادر ءَ، ترا ہمینچو سرودی دستا کپی، ترا ہمینچو کسے تمبورگی دستا کپی کہ تو چو نوکیں گلوکارانی وڑا نہ کس، ہر گاؤں ءَ ہر شہر ءَ یکے۔ مرچی مخلوق پدا واتر کنگا ایں۔ وتی کسے انسٹرومنٹاں استعمال کنگا ایں، وتی زہیروکان سرا جنگا ایں۔ نے سبزل اگر کسے گوٹی وش بیت، سدا بہار ایں مرچی۔ آئی وجہ اش ایں کہ آئی ءَ بچار سبزل ءَ بقول ستار، استاد ستار۔ استاد ستار گوشی کہ آتکا منی گورا من سر سوج کتا چو۔ بلے من گوشت تو منا وہدی بدے، من 5 ماہ، 6 ماہ، سالی من ترا میوزک بارہ کم سرپدی دیں۔ آ میوزک بارہ نزانتگی ہاں، بلے آئی باوجود اے واسطہ گوٹ توکا سوز ہے۔ ہنی من راہ آئے گا بیتے، من سبزل ءَ گوش داراں بیتے نا۔ اے واسطہ سدا بہار ایں کہ آ زہیرگا ٹچ دیں۔ زہیروکا جاگہ جاگہ ہوار کن وتی چی توکا۔ تو لہذا آئی آواز سدا بہار ایں، او مئی گوشاں وشی، ما گوشاں بار بار گوش بدار۔ بلے باقی مئی گوشندہ کہ ہستاں، من نہ گوشاں خراب، بلے کہ ایک راگ راگنی جنا۔ گڑا ایشان جا ما گوشاں ما لتا رفیع گوش دار شرتریں، آ شرتریں آواز ہے۔ او ہمائیں وتی ہے نا۔ ما وا سمجھو قسمی دوزتا ہے نا۔ مطلب بازیں انسٹرومنٹ اگاں وتی گے توکا ہوار کناں و وتی وزن انگا برزتر بی، منی ہیالا انگا وہ موڈیفائی بوت کن۔ بلے مکمل تی ساز سے زانے بی تو نہ ہے، تو گون نہ ہے، انچو مطلب بعد ای وڑ بیت۔ سر، گپ ایش کہ شما گپا تے، من بھی گپی جن لوٹاں۔ چیا کہ مئے اے دور انچو آ قومانی ثقافت بہ بی، یعنی زیمر بی، انچو طاقتور ایں، انچو آیانا سپورٹ رستا کہ آ باز برز شتگ۔ مارکیٹ ءَ ڈیمانڈ۔ آیا ڈیمانڈ برز ایں۔ نی مئے اگہ زیمر استیں، مئے زیمر من سجیں گشندہ گشاں۔ مئے زیمر ءَ چی مٹ نے اور آ حیران باں۔ درکو مئے زیمر ءَ گنداں، نلا گنداں، یا سروزا گنداں، وہ حیرانگی چارنت کہ یہ چونیں سازی، چطور وشیں آوازی کشی، آئی جت بھی نہ کناں۔ مئے واسطہ یہ وہ بے دروراں، بلے ما گشندہ مجبورن کہ ما اسٹوڈیاں رہیں، ریکارڈنگ کنیں، مارا وتر چشیں جاگہ نیستاں، مارا چشیں، مئے وتی بلوچانا چشیں طاقت نے کہ وتی سازندہ اجا بکناں، اشانا ادارہ شریں مضبوطیں بدیاں، اشانا استاداں آئین، چہ استاد ہر انسان وتی لاپ شوازا، تو ضرور اگر سازا جنگی اقتدار کے نردی رو دار پروشی، مجبور بی۔ نی مئے کہ ہمے پنکار کہ ہستاں، اشانا سہولت اوڑیں رسگا نہیں۔ اوڑیں اشانا دلبڈی سہولت رسگا۔ مراشی کا حوصلہ افزائی بھی بیگا نہیں، او آیاں لاپی ضرورت ہے، آیاں کسے وتی ہمیں پن قیمتی برسی، یہ ہم نہیں۔ جی، ہاں، نہیں، اچھی نہیں۔ باز جوان، ما لوٹیں کہ شادا گیشتر گوش بکنیں، ہو مرچی مجلس ہمائی آترا ما ٹہینتگ۔ نوں ما شرپدار اشکنوکاں لازم اے نیمگا توجہ دلگوش سرکار ذمہ داری استیں، پدا ازگار و سیریں مردم، میر و معتبر کہ آ وتی یا وزیر گزیر کہ وتی علاقہ توکا کلب میوزک جوڑ بکناں یا شنے واجہانی حوصلہ افزائی گشندانی سازگرانی بی تو بازیں بدلی اتکاں۔ جی واجہ نوں شاید ما تئی نیمگا ایں کہ ما اشکن لوٹیں چیزے اشکن۔ جی انشاءاللہ جھد کناں منی گلیں گوشداروک ہر کجا نشتگاں۔ ہاں۔ او ببخشے بلکیں ما سلام علیک گوں شما نہ گوتا۔ ہاں۔ ہر کجا نشتگے شما سلام، سلامت باتے۔ اور ما شمارا اے گوشگ لوٹاں وتی نیمگا مرچی واجہ زاہد دشتی ءِ مہربانی ءَ آئی ءِ گوشگ ءِ پدا ما اتکگاں شمئے دیما، شما منا چارگ ءَ۔ و ما و یک جہدے کتا، سالے ءَ پد یک نوارے کتا شمئے کاترا، خاص کر وتی راج ءِ، وتی بلوچ گوشداروکانی کاترا۔ و آئی تا ما جہد کتا سوت، غزل و نظم، اے سئیں رنگ گوشتگاں۔ امیت کناں کہ شما منی نوکیں ریکارڈ کتگیں چیزاں کہ عید سوگاتیں، شما آیاں گوشدار ءُ منی جند ءِ یوٹیوب چینل ءَ، عزیز شاد بلوچ یوٹیوب چینل ءَ الم چارت ءُ دیما شیئر کنت۔ جی۔ گلانی سربرا جنی ٹکی پر ترا، ہل ٹکی پر ترا، بازارا، بازارا جنت ہل دیستا ما ترا، چکو دیستا گوادرا، ہل دیستا ما ترا، چکو دیستا گوادرا، گلانی، گلانی سربرا جنی ٹکی پر ترا، ہل ٹکی پر ترا۔ زندا کگے دزگوار گونتاں، دستے نی تئی سور سور نتاں۔ زندا کگے دزگوار گونتاں، دستے نی تئی سور سور نتاں۔ گوشاں کوپگا ہل دلبر سردرا، جانی دلبر سردرا۔ گوشاں کوپگا ہل دلبر سردرا، جانی دلبر سردرا۔ گلانی، گلانی سربرا، جانی ٹکی پر ترا، ہل ٹکی پر ترا۔ بازارا، بازارا جنت ہل دیستا ما ترا، چکو دیستا گوادر۔ دوچی گدا تلو شوکتے، چاردہ شپے ما پر نوکتے۔ دوچی گدا تلو شوکتے، چاردہ شپے ما پر نوکتے۔ کندیگ تئی گورا، جن کیدی تئی سرا، ہل کیدی تئی سرا۔ کندیگ جان تئی گورا، ہل کیدی تئی سرا، ہل کیدی تئی سرا۔ گلانی، گلانی سربرا، جنی ٹکی پر ترا، ہل ٹکی پر ترا۔ بازارا، بازارا جنت ہل دیستا ما ترا، چکو دیستا گوادر۔ آئی پونی ترا دستایا جنے، سینڈل بارینی پادایا جنے۔ زلفی یل کوتا جنی گلانی ترا، ال گلانی ترا۔ زلفی جان یل کوتا، ال گلانی ترا، جنی گلانی ترا۔ گلانی، گلانی سربرا، جنی ٹیکی پر ترا، ال ٹیکی پر ترا۔ بازارا، بازارا جنت ال دیستا ما ترا، چکوں دیستا گوادر۔ دستے چوڑیاں سورے پرتاں، گوشانی چلام انڈیا برتاں۔ دستے چوڑیاں سورے پرتاں، گوشانی چلام انڈیا برتاں۔ تنکیں پادگا ال دوتکا دوتگرا، وش دوتکا دوتگرا۔ تنکیں تئی پادگا ال دوتکا دوتگرا، جنی دوتکا دوتگرا۔ گلانی، گلانی سربرا، جنی ٹیکی پر ترا، ال ٹیکی پر ترا۔ بازارا، بازارا جنت ال دیستا ما ترا، چکوں دیستا گوادر۔ 27 شپ عیدے آتکگے، کشتا تو عزیز دیما کپتگے۔ 27 شپ عیدے آتکگے، کشتا تو عزیز دیما کپتگے۔ اسپیت جنک ال برپا کوکارا، جنی برپا کوکارا۔ اسپیت او جنک ال برپا کوکارا، جنی برپا کوکارا۔ گلانی، گلانی سربرا، جنی ٹیکی پر ترا، ال ٹیکی پر ترا۔ بازارا، بازارا جنت ال دیستا ما ترا، چکوں دیستا گوادر۔ باز بی زیبا، باز منتواراں، خوبصورت ایں۔ منتواراں۔ رنگیا، شرفدار اشکنوکاں، شمارا درستاں عزیز گوادر جنت بازار بوہ چکرین۔ شرفداراں، سوت توکا باز سرور وشی استیں، لازم انسان ذہن بی، دماغ بی، آئی توکا، دلا توکا باز تاثیر دم۔ شرفدار، مئے وہد مئے ہلاس بوگا انت، تو ما گیشتر عزیز شادا سوت اشکنگی، بلے بہت انو جان۔ واجہ ہوتی صاحب، مئے گڈی سوال انت گوں تو، مختصر جواب بدے کہ مئے سازگر ضرور وتی علاقہ نمائندہ، وتی قوم نمائندگی کناں، وتی کلچر نمائندگی کناں۔ آہان دگہ پروفیشنلی آنی ذریعہ معاش و آئی فن ہے، آرٹ ہے۔ تو مجموعی طور مئے کرا آ وڑیں مارکیٹ نیست، ساری ہمیں گپ کمرشلائز نہ ہیں۔ تو ایشی حوالہ تو چی گوشے، لس مہلوک چی دزبندی کنے، مازگاب سر مردم چے؟ ما ہمیں پروگرام تہا، ہمیں کرسی سرا کہ نشتگا، ما گوشتگا کہ ہرچی کہ مئی پارلیمانی سیاست کنوکاں، آ ای کار کت کنن کہ یک خاصی صوبہ سزا داتگ، ایشانی واسطہ یک چیزی اناؤنس بکنن، اسکالرشپ بھی، زر، کسانی پلان پلان، ہنچو کہ ڈاکٹر مالک دورہ کتگ، ایشانی واسطہ کمک کی بھی نا، ہاؤس کے سے، لون اسکیم پلان، ای چیزاں بکن۔ او پرسنلی وہ کسش کت نہ کنا۔ سرکار کت کن۔ باقی قوم ہم ہمیں اپیل ہے کہ بھائی شما ایشان لوٹائنے، عزتی دے، چار کلدار بدے، گوشش بدارے تاکہ شانی حوصلہ افزائی بھی۔ پچی تئی زبان پہریزوک ہمیں طبقہ ہے نا، تئی پورا کلچر، تئی ثقافت، تئی زبان، تئی شاعری، ای زندہ کنوک دارو ہمیں مرد، ہمیں طبقہ ہیں۔ گڑا قوم فرض ہیں کہ اشانا احترام و عزت ہم بدات و اشانی مرگاہاں شامل شدے ما کشی نا۔ ہاں۔ ظاہر ہے، مطلب، روان چہ بیند قوم زبان، مطلب، سمبہینا نازینا و آ چوک لوگا شدی گئے۔ شدی گئے۔ یہ وڑا نہ بھی نا۔ باز جوان۔ اچھا، تو گڈسرا چیزے گوشگ لوٹے؟ جی سر، واجہ گپ جا، واجہ گپ دریں گال اتاں۔ و ما امید کنیں کہ واجہ اگاں دسترسی ہستیں، اگاں دگہ مئے بلوچ ہستاں، سروک ہستاں، مئے ذمہ دار ہستاں، مئے بلوچ، ما انچو نزور نہ ایں، مئے بلوچ اسمبلی بھی ماشاءاللہ نشتگاں، مئے بلوچانا ذمہ داری رستا اور باید ایں ہرچ بلوچ سرا فرض بھی منی گوشگا چہ ابید کہ آ وتی زبان ء ثقافت ء واسطہ جہد بکناں، پرچا کہ قوم ہما زندگ بیت، آئی ء را زبانی بیت، قوم ہما زندگ بیت، آئی ء ثقافتی بیت، قوم ہما زندگ بیت کہ آئی ء را وتارا شدیں زیمری بیت۔ مئے اے سئیں چیزانی واسطہ، اے ثقافت، زیمر، زبان، اشانی واسطہ کار من و کناں، من زاناں شریں شعرے نبشتہ کناں، یا من شریں طرزے جوڑ کناں، یا من سازندہ شریں سازے طرزے جوڑ کناں، یا یک ساز تراش ہستاں، ساز جوڑ کناں، سروز، آ شریں سروز جوڑ کناں۔ کارانی واسطہ بلائیں وہدی درکار ہے۔ وہدی درکار ہے۔ تو اگر نندے ظاہر طرح پتہ لاپیاں لوٹی نا۔ نی سروک ذمہ داری ہیں کہ ہمے علاقہ آں کہ مئے غریبیں سازندہ ہستاں، گوشندہ ہستاں، نا ہرچ وڑا سپورٹ بکناں اور سلامت بات گلیں راج۔ منت وار۔ منت وار۔ دوستانی پی ٹی وی بولان ہے۔ واجہ ہوتی صاحب تئی باز باز مہربانی۔ تئی مہربانی ڈاکٹر صاحب، تمہارا لوٹائیں تا۔ جی شرف داراں، مئے دل واہگ باز ہے کہ واجہ ہوتی گانا گیشیں جست بکنے اور واجہ عزیز شادا شریں سوت اش بکنے، وشیں آئی درائیں سوت وتی بے مٹاں، بلے وہد مو نداں۔ تو لازمی اے گپاں چہ پد من دگہ چے بگوشاں، لازم آرٹسٹ ء فنکار ء قدردانی لس مہلوک ء ذمہ داری ایں، علاقہ ء میر و معتبرانی ذمہ داری ایں کہ آ وتی علاقہ ء توکا اے وڑ کناں یا وزیرانی کہ آ قانون سازی کناں و اے کناں تو کلچر ء نمائندگی کناں تو اشانی لازم ء ہر وڑیں اخلاقی سپورٹ بھی، مالی سپورٹ بھی، ہر وڑیں سپورٹ ء ضرورت است۔ شرف داراں گوں ہمے دانکاں مروچی کہ مراگش ء کارمستر اور سوجکار میر احمد کاکڑ، مہماندار ڈاکٹر زاہد دشتی ء موکل بدیت۔ اللہ ء باہوٹ۔